السلام علیکم، چون شما؟ امید کناں شما درو وش جوڑ اتاں۔ الحمدللہ ما بھی وش جوڑاں۔ مرچی کی ویڈیو من پدا وتی ڈنا چہ سٹارٹ کنگیاں۔ مرچی ہمشی ما روگے کمو بازارا۔ ویڈیو منی فل واچ بکنیتا، امید کناں شما دوست بی۔ چینل منی لائک، شیئر اینڈ سبسکرائب ضرور بکنیتا۔ ادا ہمشی رایا ما روگے وتی منزلا۔ اے مئے لوگ ءِ پشت ءِ نیمگ ءِ دریا ایں، کسانکیں دریا است ایں ہمے نیمگ ءَ۔ اے کسانیں روڈے خلاص بی، سیدھا ءَ پدا ہمشی مئے جسر کئیت ایں۔ ایشی جسر ءِ سر ءَ دیم پہ وتی منزل ءَ روان ایں۔ ادا اتکیں ما وتی منزل ءَ رستیں۔ اے ایمریٹس مارکیٹ ایں اور ایشی ءِ کش ءَ دگہ یک مارکیٹے است ایں۔ ایشی یک مارکیٹے ایشی اور ما روگیں اے والا مارکیٹ ءَ۔ اے دفعہ والا دکان ءِ کش ءَ اے زز چے انچیں ہمے مارکیٹ ءِ نام ایں۔ ادا 5 روپیہ دینار والا سامان چیز ملا، لوگ ءِ ڈیکوریشن ءِ سامان چیز ہمدا چہ ملا شر ایں۔ ترا ادا مطلب چلے سامان چیز، لوگ ءِ ڈیکوریشن ءِ سامان مطلب ادا شر رسی۔ 5 روپیہ چہ مطلب اسٹارٹ ایں، چہ دینار تک کوئی بھی سامان چیز، 1 دینار 1 روپیہ، مطلب روپیہ ٹیکس۔ چلے باز شرے شرے سامان چیزے تو۔ من شتگے تو وتی چلے مسالہانی ڈبہ چیزے گرگے واسطہ۔ من وت بھی پہلا بری شتگا، من دیتا باز شرے چیزے تو۔ اے فرائی پین تا شرے شرے کوالٹی تنک نہ تا، بزے تا۔ اے جالی ما زرت۔ اے شرے میگی چیزے واسطہ دانان آپے کشگے واسطہ شرے۔ چینی مزو۔ اے نیمگا چہ پدا شروع ءَ مسالہانی ڈبہ، تیلانی ڈبہ، بلے اے جو است تا کانچی گے تا منا لوٹگی پلاسٹک ءِ۔ اے گلاس ءَ چارے جالا جالی ءِ، وشی گلاس ءِ تا۔ اے نیمگا پدا ایر اتاں اے کیکانی ٹرے انا، کیک ایر بینت ایشانی سرا، فروٹانی ٹرے اتاں ڈیکوریشن واسطہ۔ اے وش اتاں، منا دوست بیتاں۔ اے دگہ مردمی چیزے کہ کسانی کسانی پیسز والا کیکاں، چیزاں، کپ کیکاں، ایشی سرا ڈیکوریٹ کت کنے، دات کنے۔ منا و پرسنلی ایدے سامان چیز باز دوست بیتا، رینج بھی شر، پرائز وش۔ اے منا دوست بیت، ایشی وش۔ بھی یک ٹرے حساب ہے۔ اے یکے مزو، اے سبزیاں چیزے شوتگے واسطہ شریں چیزے۔ ایشاں اے پلاسٹک ءِ باکسز چیز اشتکا، آپ ءِ ڈبہ، جوسانی ڈبہ کسانی کسانی است اتاں۔ اے نمونے ڈبہ ما زرتگا مسالہانی واسطہ وتی۔ اے بھی وشاں، مزنی کسانی درو سائز بیتا۔ اے بھی شر اتاں۔ کسانی لہتے ڈبہ اشتاں، لہتے مزنی ما زرتگ اتاں۔ ڈال وغیرہ ایر کنگے واسطہ نا مزنی۔ انچیں۔ ایشاں پدا مزنیں ڈبہ اشانی توکا ما ڈال چیز مان کناں، ایر کناں۔ آ منی سجی کوان ترتگ، ہمشی من نوکی گتا اتکاں۔ اے پدا دسترخوان ءَ۔ ادا پدا پلاسٹک ءِ سامان چیز، پلاسٹک ءِ تیلی چیز اور پلاسٹک ءِ جو است ایران چیز درو ادا است اتاں۔ پارسل نہ، انچیں یک بری وار یوز کا پدا دور دے۔ انچیں سامان پدا اے نیمگا ایر اتاں۔ اے پدا چچو ٹیم من شر پٹگا بیتگ، گوشتہ من بملی جاگہ ءَ چہ شر ڈبہ انت کلگی کدی با مزنیں ڈبہ چست کنگا چہ شر۔ اے ہینڈ واش وش کیوٹی خالق کی ڈبہ ءَ من دوست ات مزو۔ اے نیمگا شی کچرے ڈبہ ءَ۔ چوشی بند والا شر ایں، لوگ ءِ کمپاناں بھی ایر کنی وشیں، مطلب چک وارا چیز کناں ہمدا دور دیاں۔ اے ٹیبل ءِ تا من گوں وردے واسطہ انچیں زیراں۔ ہمشی چارگا اتاں۔ اے بالٹی اتاں، بلے ما نزو، مئے لوگ است بالٹی۔ شر، مطلب کوالٹی بھی شر، پلاسٹک شر، پلاسٹک اتی۔ نیمگا پدا اسکول ءِ سامان، اسکول ءِ شنتہ ات، کوالٹی انچو خاص نہ ات، بلے دیناری ئے ات شنتہ چیز۔ ادا پدا حمام ءِ بھی سامان چیز ایر ات، ایران مشکے گد شودگے سامان نیمے نیمگا ایر ات، ہینڈ واش لہتے منا زیرگی ات۔ ما ہمشی ہمدا چہ زیرگے۔ مطلب اے کسانیں بازارے، برز جالیں، چو مزن نئیں، بلے ادا ماشاءاللہ ترا ہرچ چیزے ملی۔ اے نیمگا پدا لیبوکانی ایریا، لیبوک بھی انچو دینارے رینج توکا ات، 5 روپیہ او دینار والا لیبوک ات ادا۔ چک وا لیبوک ءَ گنداں انچو گنوک بیاں۔ کسانی کسانی منی مزنیں بھی۔ انچو وشی وشی گاڑی تہ درو دینار دینار ات۔ اے پولیس گاڑی ماما چی ماما بچار باب بھی پچ بیا۔ اے پنجرہ ات وشی شنی توکا وشی میں جانور مان ات، پشی ات، لہتے نہ توکا کچک ات۔ اے الگ سا پش کچکاں۔ ایشاں چا شتکا مانا کیوٹ پشی۔ اے بھی تقریباً دینار دینار والے ات۔ اے ماسک ءَ، ہیلو کٹی والا، منی ماؤس والا، دی اسپائیڈر والا۔ اے بھی چکانی، کسانیں چکانی لیبے گا پدا اے۔ اے گیم ما کسانی ءَ مارا سک باز دوست بیتا، ما انچو لیب کت کہ برا گوارانا جنگ کتا، اشی ما لیب کناں، ما اشتگی ما لیب کناں۔ انی ایشاں ایر دل نہ گوشی، بلے منی چکانا دوئینانا گے مسترینانا۔ آئی کپتگ اصل لیب نہ کنگے۔ یک روچ لیب کو پہلا روچ پدائیں ایر۔ اے پدا ما وتی لوڈو ءِ واسطہ زرتگ ات خل گار بے انچو۔ اے نیمگا پدا ڈکشنری سامان ءَ، اسکول ءِ مطلب چیزانی سامان ءَ۔ اے باکسز ءَ ادا کلینکس ءِ ڈبہ وشی وشی نیتا۔ دارے کلینکس ءِ ڈبہ چہ وشی باکس انت۔ گاڑی ءِ چیز ایر کنگ ءِ واسطہ ہمے بلے شر ءَ منا دوست بیت اے نمونہ ءَ پدا ما زو وتی واسطہ۔ اے پدا چہ برزیں سیڑھیاں لفٹ نیست۔ ما ہمشی نوں بڈے محمد ءَ را دیمے ما ہمشی اتکے برزا چارے چے چے است۔ دیم پہ دیم ادا ایرا پلاں۔ لوگ ڈیکوریشن آرٹیفیشل پل۔ منا پل باز دوست بی، چہ اوریجنل بی، چہ آرٹیفیشل۔ منا سک باز دوست بی چشیں بوکے۔ وشی کسی گفٹ دئیگے واسطہ۔ اے پدا سینٹانی خالیکی ڈبے ہیں وشی، مطلب تو دوئرے سینٹ وغیرہ مان کنے ای توکا۔ اے سلاجانی چی لچینگے گا۔ اوم لوگ ڈیکوریشن سامانی نیمگا پدا ایرا۔ ادا غسالیانی چیزانی پوش چلے۔ انچیں کلیننگ سامان چیزے نیمگا پدا ایرا۔ منچین زو، منجلی چیز دارگے واسطہ شریں۔ ایشاں چہ پردہ یعنی سرا لچین چلے وش۔ شتکا ہرچ کلر استے، پنک تا، وائٹ تا، بلیک تا، براؤن، ہرچ کلر تے پردے، پردے یعنی سرا بجا وش لگتے۔ ما نزو۔ اے لوگ ڈیکوریشن سامان۔ کسی گفٹی چیزے دے نا چی کیوٹ ات، وش ات، ماشاءاللہ۔ اے نیمگا پدا ٹوکریاں، ٹرے نمونہ ٹوکری وشی وشی بلے چیزے ات لوگے سامان مطلب آ کنگے ایر کنگے۔ اے بھی ٹوکری چی بس یک کڑی پشت۔ اے نمونے پشے ٹوکریاں، جالا ایر ات، اچاں ٹریاں۔ ایشی ءَ چہ ما اے دیت من را مئے گلوبارہ کاینت نا مارو والا، انچیں نمونے ٹوکری گویاں۔ اے پدا اسکول سامان اے نیمگا بھی شنتا ونتے دفتر ءَ۔ دفتر لہتے زیرگی مارا۔ اے سوچکی دانا۔ چو والا سوچکی دانی تہ ادا۔ دارے گتا، پلاسٹکے گتا، مزن کانچے گتا۔ اے نیمگا پدا لوگ ڈیکوریشن سامان انت، منی خیالا تقریباً لیٹ والے آں، لیٹ والا سامان اے نیمگا تے، اے نیمگا ایر اتاں۔ اے سوچکی دانا چہ من گو بارے چی اے، شتا چارت سوچکی دانے۔ اے مردے اچا۔ اے پدا سارے پونی مٹی مٹی کا لیٹ والے آں۔ وش اتاں۔ من نزون نی۔ ہرچی سامان زیرگا اتکا، من آیاں بزیراں۔ ہمیشہ نی ماشا چیچو بڈے بیل منیت۔ اے کارڈ آں، چشن وغیرہ۔ وشے۔ اے پدا کسے چلگ بی چیز بی۔ انچیں نمونے کارڈ بنائینگے۔ اے پدا بچکی بی چوشی باکسز چیز اتاں، مطلب درو چیز است اتاں۔ اے کسانی کسانی بیگ ء پاؤچ ء۔ اے نیمگا پدا ٹیپ ء، آئی گاڑیانی سامان بھی است ات ادا۔ ٹیپ، ہر ضرورتی گاڑی است، مطلب درو است ات۔ حمام ء سامان، لہتے چیز اشا است کسانہ، بلے ادا ترا ہر چیز دست کپی۔ اے نیمگا پدا چپل بھی ایر ات، محمد وتی است چو چپل۔ وردے ء زو لوگ ء پادا کنگی واسطہ شہر ء نو۔ اے پدا ٹوکری ء نا جاگہ ء دیکھے چیز یک پکنک بنائینگا روئے، انچیں ٹوکری شہر ء مردم استعمال بکا، سامان چیز یک جاگہ بیا۔ اے کسانیں باکسز ما گو باکس کرا گو رواں دگہ کلر چارگا، پدا ما بے حال بیتاں۔ نی ما ویڈیو تکا چارگا منی یاد ات کہ من چوشیں زیرگی بیتاں، بے حال بیتاں۔ اے رول ء چلن ء چیزے پچ کنگی کباٹانی توکا شہراں انچیں مزو۔ اے لائٹنگ والا سامان ء پدا کسانیں وشیں لیمپ ء۔ اشانا گندے من وتی اسکول ء ٹائم یاد کئے، اسکول ء گفٹ انچو داتا نا چکانا۔ ما یک دگری دزگواران انچیں گفٹ داتا بیتا۔ ادا سرجیاں، اے پرفیوم یعنی ایریے، اے جالے سگیں ملنتی پدا پرفیوم وغیرہ۔ شیمپو، صابون، تیل، درو درو چیز استا۔ دینار دینار۔ چلے سامان، لوگے سامان، حمام سامان درو استا۔ مانا ایشی فلیور تکے دوست بھی کلیننگ، ٹائلانی سپا کنگی مائزو۔ مردے نوال منگو داری۔ سجی شی کڑی پروشتا، سجی نوال دفعہ وین بیتا۔ من پدا ایر کو، پدا اے فلیور نہ ملے منا۔ تیل ہمے گڑتگیں تیل والا آپ، کوکونٹ آئل لکھتا بھی، بلے انچو لگے گی پورا آپ۔ اودا ما سامان مامان زرتے، بل وغیرہ بنتے، ادا اتکیں۔ آئس کریم والا بس آئس کریم چیز گپتے، پدا پہ دیم پہ وتی لوگے نیمگا روانی۔ امید کناں مرچی کے ویڈیو منی شمارا دوست بی، چینل منی لائک، شیئر، سبسکرائب ضرور بکنے۔ اللہ ء میار۔